دیگه ماهای زال باجار دورتموند ولاتی آلمانیا کنفرانس دامزراندنا یکمین یا شیخ پارتی دموکراتی کردستان سوریا وی ولاتی هات لدار خستن. اف کنفرانس با آمدبونا دست دوشیز کسی هات لدار خستن. جناب وان دست دوشیز کسی 27 کس و 2 کس هندن وک یدک بگشتی 29 کس هاتن هلبجارتن جریوبریا و شاغانو یا پارتیا دموکراتی کردستان لدورتموند. غزال علی کچاکو هاتی هلبجارتن وک سروکا و شاغه شرادیو دنگ زلارا آخوی. و ناوی کنفرانس ما برخدانا کوبانیه. لکنفرانس ما دورتموند بول باجار آلمانیا بو. اینا قال لك مظن بو يعني تقريبا دورة 207 كساها بو. هم انسان عادي بون هم حزبي بون هم حمي حزبي بون هم انسان ولوهات بون هم سياسي هبون ام كارت كنج بو ام ملطي خو حميت كنج بو كوباني جبو هر کسی سوریه دا سرجیانا سوریه سرجیانا كأحزاب ألمانيا دا كأحزاب جدروات ألمانيا حميد دفرا ام في جيانت كن اف كونفراس سر هر تشتيو مجال هر كسي رهبو سؤالي خود کرن سربستی درواز بیو گل کیف خوش بو مشاکل تنبو حمیجی يعني سرفرازی جدی کتن و يعني گل کیف عالمی هات کی و کن عضوی نهچی بین و مجال دان خلقی خور درواز بین گل جواتی جوان درواز بین وانان ها خو انتخاب کرن و الحمدلله حمیجی سرفرازی ناوی واهاتن و یه کار بردوان بکنه و ام به سرفراز بین و کاری خواه ببین سری یعنی فایده گیبدن ملاتی وا فایده جوا ببینه کل اوروپا به کل سوریه به چه دوری کرد ده هبن از وی دنگی خود گینم هر کسی چه انسان کرد به ارکایا ملاتی خواه بگه بر جیان خدا هری وری بر کار خدا هری وری بر پارتی خدا هری وری لسر روشا روش آوای کردستانی و تایبت لسر کوبانی غزارة وساش مرة قد وندوي باوريه دابن انه روجكي انه اف باجار حميش بيرامتونا وام كاري خاتكنش بو ملاتي خوي سوريا جبو ملاتي خوي روج افا وقال لك ام دنگي خوارت كنش كوبانيرا وام سرجيانا كوبانيجي اما اخر سركوب جيانا كرد سوريا حمي يعني جيانا ما كوبانا ما حميانا ولا قامشلو به هاجا ديرك به هاجا تربسبي به هاجا درباسي به هاجا سريكاني به ام ملاتي ما حميانا ام كاري خاتكنش بو ملاتي خوي سوريا جبو ملاتي خوي روج افا جبو ملاتي كردين باشور جبون بيشمرقا از هر بجي وسري خطاوينش بيشمرقا را بيشمرقي ايرو درباز بين كوباني دا و شري خط كوباني دا تكن و دجي دجمنا و دجي تروليسا غزالة علي جمالة داخلاني كرين كوجدا مع حفتية كده او جيفينك جبو حل بجارتنا عندما كي كرد دي اتحاد اوروبي دا بيلي دار خستن جبو راديو دنگه زلال محمد خلو